بلوچستان کے شہر تربت کے علاقہ زیارت آبسر کی رہائشی خواتین نے دو افراد کو مبینہ لاپتہ کرنے کے خلاف ڈپٹی کمشنر کیچ کے دفتر کے سامنے احتجاجاً دھرنا دے دیا۔ مظاہرین نے بتایا کہ گزشتہ رات 2 بجے ہمارے گھر زیارت آبسر سے فورسز نے دو نوجوانوں فیصل ولد سوالی اور رفیق ولد سوالی کو جبری لاپتہ کر دیا ہے، جن میں فیصل ATF force میں ملازم ہے اور رفیق مزدوری کرتے ہیں۔ انہوں نے کہا کہ ہم مطالبہ کرتے ہیں کہ ہمارے بچے بے گناہ ہیں اور انہیں بازیاب کیا جائے۔ مبینہ لاپتہ افراد کی بہن نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ برات فیصل و رفیق، فیصل سوالی و رفیق سوالی ہر دوشی شپ ءِ 2 بجا پاکستانی فورس ءَ لوگ ءِ تہا چہ وپتگیں وابا جتا اوں گراں کتا۔ فیصل ATF ءِ چیئے فورس ءِ توکا ایں، پاکستانی جندے فورس ءِ توکا ایں۔ فیصلہ اتکگے بغیر جست و پستا فیصلہ انچو جتگے بے انتہائی، باقی پت و براتانا ہچ چیئے نہ کتا کہ گپ بجناں کہ ایتی کارا پیش بداری کہ ہمائی فورس ءِ توکا ایں۔ رفیق بے گناہ ایں، رفیق ہم وپتگیں وابا جتگے و برتگے۔ مئے لوگ توکا اشی ہرچی موبائل بوتگاں، منی براتانی درستی موبائل برتگاں۔ منی برات ہمے سائیکل، ہمیشی کہ سائیکل ایں، ہمے سائیکل سرا ڈیوٹی آ شتا، اشی ہمے سائیکل برتا کہ گوشی اشی کیسے ہمے جنگ کہ اشی سائیکل توکا بم بھی مانے۔ اے بم چہ کجا آتکے؟ لوگا بم بلاسٹ مارا کا، مئے سرا فیملی سرا بم بلاسٹ کنتے۔ ایو نبوتگیں گپے۔ رفیق ہستیں مزدورے، دکاندارے، دکانے سرا ایں وتی پرچونے۔ فیصل ہستیں ATF force توکا ایں، انو گوادر ڈیوٹی بوتا، 15 روچ سرا چھٹی بیتی کہتے لوگا۔ اگاں اے جرمے کتا ایں، کیسے کتا، عدالت ہستیں ملکانی توکا، اے ملک کی بنائی توکا عدالت ہستیں، منی براتاں بیارا عدالت۔